Donc, Monsieur Rahmani, d'après vous, le Kamekosh Tandim, le Hirak, il doit seul encore une année, voire deux, et ainsi de suite. 1000 ans. Kamekosh Tandim, tu as d'abord 1000 ans. Tu as d'abord 1000 ans. 4000 ans, tu as d'abord. Jamais la rachat qu'on natija. لانه الواقع الميداني راه هنا لا رياليتي تاع راه لا لي بالبابل الواقع الميداني راه هنا راه ملموس نظام غير شرعي متسلط جابوا لكم قياده سياسيه سموها رئيس الجمهوريه شغل يعني عمرت مكان سوا ديزون رئاسه الجمهوريه بدون شرعيه بدون انتخابات حقيقيه نفس العناصر اللي كانت البارح تصلي البوتفليقة راهي في نفس النظام هذا يعني ما تغيرتش ندخل على سبيل المثال هذا كريم يونس هذا وي دايور مشي رحماني ils l'ont appelé il revient sur la scène politique si on peut parler de scène politique aujourd'hui non mais il faut le payer السيد خدمو بيه مشى معاهم il est complice في une arnaque une supercherie السيد شريك في جريمة ضد حق الشعب الجزائري في الحرية سي نورمال يخلصوه عطاو المنصب منصب ما عنده حتى معنى وشي هو كفا موديراتور شي با موديراتور ولا سي كو لو بوست ميدياتور دو لا دو سو غوفرنمون ميدياتور افيك كي ممكن والو عطاوه بلاصه باش ياكل منها الخبز ويدير البزنس هو ثاني باسكو علاش بور لو ريميرسي لانه من الناس اللي كانوا ضمن التحايل على الشعب الجزائري لكن الشعب الجزائري كمل يمشي كمل في التعبئة تاعه كمل رافض النظام لكن لحد الآن الشعب الجزائري رافض أنه يتمحور حول قيادة سياسية أو يفرز قيادة سياسية وهذا خطأ وهذا خطأ وهذا خطأ ويلعب في مصلحة هذه الطغمة الاستعمارية الحاكمة في الجزائر لازم الناس تفهمها كاين الناس يقولوا لهم كي تنحى العصابة باه نجيو شكون يجي وتتنحى كيفاش ما تقدرش اجماعة ما كانش سقوط حر او انتقال يعني عبر قفزة عمرها لا كانت قفزة توجور يا اون ترانزيسيون القفزة تعتبر قفزة دموية لكن كانت قفزة يعني قفزة ثورية دموية يعني لو كلاش C'est ça le saut alors, en politique. Exactement. Monsieur alors que l'Algérie a besoin d'une transition. Et on peut éviter le clash. Bien sûr. Même les gens disent qu'il y a Hanif. Hanif à ma manière. Mais les gens disent qu'il y a Hanif. Mais je ne sais pas ce que c'est. Je veux dire que l'on dit que l'on est silmi, silmi, ou il s'agit, ou il s'agit, ou il s'agit, ou il ne s'agit pas de la moujabaha de silah. Il n'y a pas de chose à ولا تخوفني احدى الحسنيين اما النصر واما الشهاده وقص قرمط لانه ولات قضيه وطنيه قضيه امه قضيه حياه شعب قضيه حياه شعب دونك ما زالت عندنا الوسائل السلميه للتصعيد اللي نسميها انا السلميه الايجابيه نستعملوها لكن انا واحد ما يعطيني حدود والله يحب يحدني لانه معترف به دوليا امام مافيا مسيطرة ما تحترمش القانون ما قدرش نتعامل معها بالقانون ولا بالسلمية نتعامل معها باللغة اللي تفهمها هي كاين أنظمة أعطي حبة للرأس ومن بعد تحاور معاه لأنه أصلا الحمار ما يفهمش وموش قابل يفهم ويفهم غير لغة القوة واحد يفهم غير لغة القوة كيفاش حتتعامل معاه هذا النظام الجزائري حاليا يفهم غير لغة القوة بصح راحين تعاملوا معه مرحليا تصاعديا حبة حبة ونطلعوا نطلعوا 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 حتى نقضيوا على النظام هذا يعني أي حركة راح نقوموا بها جبهة القوى الحية راح يكون النظام هذا هو السبب نتاعها وهو اللي وصلنا لها بالتعنت نتاعو غلق عينيه ودنيه والحواس نتاعو باش يعرف مطالب الشعب وش هي
Très bien, Monsieur Rahmani, il y a eu un article sur Financial Times, c'est un journal anglais, qui appelle à l'Union européenne à soutenir l'Algérie. Donc, elle appelle au changement radical, au soutien actif de l'Union européenne pour éviter à l'Algérie de devenir le prochain État en déliquescence. Bien sûr, nous l'avons dit avant. Et vous l'avez dit il y a plus de 3 mois, 4 mois même. Beaucoup plus peut-être. On n'a pas attendu le Financial Times. Mais c'est là où le Financial Times, pour qu'il s'agit de nous, et qu'il s'agit de nous, comme nous disons, nous avons fait une situation pour l'Algérie. Nous sommes les enfants de l'Algérie. Nous sommes les enfants de l'Algérie. Nous savons faire une situation pour l'Algérie. Nous savons faire un audit pour l'Algérie. Nous savons ce qu'il y a. Nous savons les menaces qui vont être en Europe. لكن الجزائر صارت فيها اضطرابات يعني على شكل ليبيا ولا مناطق اخرى يعني اضطرابات هلا تحمدوا عقباها وحتى ما نعرفوش حتى ترددات نتاعها وين راح توصل لانه ما نساوش حاجه الجزائر حاليا تعتبر بودريه رانا فوق صندوق نتاع متفجرات لانه كل الدول اللي محيطه بنا تعتبر مفجرة النيجر المال ليبيا كذلك تشاد كذلك شطر من السودان كذلك موريتانيا اللي ما تتحكمش من الناحية الأمنية في كل موريتانيا تتحكم غير في المدن الكبرى لكن المناطق الصحراوية تاع موريتانيا ما تتحكمش فيها دونك ها هو الوضع نتاعنا احنا أوروبا لازمها هذا سكون أبل لو تكنوكرات هذا يعني الشخصية هذا اللي هو يعني يسمى ان تينك تانك ان انجلتيري كي ترافاي بور ان كوليج جو سي با كوا دونك هاي سكول زعما على بالي شنو هنايا هاد السيدة هاد التحاليل تاعو صحيحة وي مسيو رحماني مي فو لافي دي ديجا لا يا افيكتيفمون اي رومي كو لو بيي ا بوزوان دان شانجمون راديكال سا فو تو دير دونك سي سي راديكال سي تو السيستيم كي سوت لو سيستيم دو سوتي باسكو لو بوبل الشعب قداش وقت حيصبر الشعب et il rajoute que donc le changement radical est du soutien de l'Union européenne sinon s'il ne veut pas c'est-à-dire que si l'Union européenne ne soutient pas l'Algérie c'est lui qui sera le prochain état de déliquescence bien sûr c'est normal شوف عندنا ايوا الشعب الجزائري عندنا مسيرين غير شرعيين الشعب يتظاهر في الشارع من الناحية الاقتصادية الجزائر في إلهاك والتكاثر كما يقولوا عندنا احنا بالمثل العامي كل سنة عندنا آلاف الجزائريين طاقات الفكرية تهرب من البلاد كسروا يعني النظام البوتفليقي كسر سكون أبل كل أمل في حياة أفضل في الجزائر ألور كل الجزائر فيها كل الشروط للحياة الحقيقية عندها كل الشروط باش تكون بلد متطور